بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وأينا حتى تسكنه ورزقا طوعا وتمتعه فيها طويلا إلهي انتصاران ولاية الأسر دي حفاظت فرما جو بیمار ہیں شفا عطا فرما جو مقروض ہیں قرض ادا فرما بانیان مجلس سامعین مجلس حاضرین مجلس دی توفیقات اضافہ فرما بہت بڑی دعا ہے یوسف سیدہ بقیۃ اللہ ولی العصر صاحب الامر حجت القائم دے ظہور تاجیل فرما جو مومنین بے اولاد ہیں الہی فرزند صالح عطا فرما ساجد علی شاہ صاحب ممتاز حسین زاہد عباس شاہد عباس اور جو مومن مومنات بے اولاد ہیں الہی وارث عطا فرما آمین بادشاہ دے ظہور دی تاجیل وستے محبت بھری سلامات یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد پوری کائنات تے محمد و آل محمد دے احسانات ہیں اللہ کائنات بھی 14 دے صدقے خلق فرمائے احسانات ہیں قرآن دا فیصلہ ہے حل جزاء الاحسان اِلَّا الْإِحْسَان احسان دا بدلہ احسان ہے تو پھر جتنے جو افراد سمجھنے جو کائنات تے 14 دے احسان ہیں پھر سلوات کر سمجھ کے نہیں بلکہ نیت خم سمجھ کے بلند سلوات اجازت ہے جی ذکر پاک شروع کریں بھئی تھوڑا مائک دا آواز دینا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن اشرف الانبیاء والمرسلین نبی دی ذات محبت بھری سلامات الصلاۃ والسلام
خليفتين وابن أمي علي ابن أبي طالب أمير المؤمنين حيدري يا علي مشکل کشا علی بے نوادا آسرا یا علی مومن تے منافق دی پہچان یا علی زینت المسجد والممبر فا الحسن والحسين قنيتا وسدي بسم الله کرا جنہاں دی ہائے نکل گئی ٹالی آلے ہو دور دور تو آئے مومنو جدہ وسدی آئی دروازے دے دربان ملائکہ جدہ اجڑیے چھتری شہرہ چبر کا کوئی نا بسم اللہ بھلا ہوئے جنہ دی ہائے نکل گئی ہر بندے دی توجہ کوئی نہیں مسائے بچ مٹیاں تے بائے کے رومن والوں کو اتنا اللہ عزت دیتی جڑ امت لوک دیتے ہیں آج را گیا دیا نہیں بلدا تیرا شرابی نال بولنا بسم اللہ کرا اے تو نہ میں آ رہے زندگی ہوں جوانی مارو جڑے بزرگ بیٹھے مالک انہاں دا سایہ انہاں دی اولاد تے قائم رکھے مٹیاں تے بہہ کے رون والوں گوں گھن باقی پور شریفاں اسا سمجھ گئے ہو کیڑی بات ہے جڑی تھوں یاد نہیں چلو ایویں چک گھن باقی پور اللہ راسیاں آئے میرا اللہ تے شاہ بھین دی کبار تے آیا بھائیو ہر بی بی نے کئی کئی کیا بات ہے جڑے دکھی روندے پے لایا لتن شام لے ونے آمین کھے مالک دن 14 نزوار بنائے میں بہنے بیٹیاں مالک پردے سلامت رکھے ہویا کیا ہے جھڑی مایس آج سجان معصوم تے کو شام پسند کیوں جوانی مارے او جڑی مایا سیار دی کباری اتے علیہ بیدرو فرما
سجان معصوم تے کو شام پسند کیوں شام پی ہوندی ہے میں ماحول نو دیکھ کے میں فضائل نہیں شروع کیتا چونکہ میرے مزاج اکھ ہے ازادار نہیں ہے اکھا انتظار چن جو ان دے مصائب سنیے جڑی چھتری شہر رول کے مار کے جڑی تواری ہے نکل دی ہاں رکھ ہی نہیں رون دی اور اللہ ہر اکھ نو ہی بادشاہ دے رون واسطے نہیں بنایا اکھوں میں وسدی ہیں جنہاں دلاں چ قبر امام حسین دو غیور لوگ بیٹھے ہو ایک لفظ زیادہ مینو اے نہیں ہونا جو میں کیڑا کیڑا مخصوص لفظ آکھنا ہے مینو 14 دی غربت دی قسم اے شام بہوں اوکھا شہر آئی اگر تاریخ پڑھ کے دیکھو اگر ہسٹری پڑھ کے دیکھو تو شام تے بنو امیہ دی حکومت رہی لوگن اتنا دور رکھا گیا اہل بیت کو لوں تاریخی حالات والے سامنے میں آپ ہی نہ گنہگار اکھی نال پڑھے چٹی داڑی والے بزرگ ہی بیٹھے ہو شام لوگوں پتہ ہی کوئی نہ علی تے بطول دا رشتہ کیا بی بی دا رشتہ شام علی بادشاہ کو الفتح نہ ہویا حالات ایسے ہیں میرے مولانا لوگ بہت کم من تے شام فتح نہ ہوئی مخلص لوگاں دی کمی دے پیش نظر حسن بادشاہ دا زمانہ حالات پڑھ کے دیکھو دنیا امام حسن دے قریب نہ آئی امام حسین دے حالات ویکھو اگر یہ علی دی دھی نہ ہوندی میں ممبر تے ادا کھڑا شام علی دے پتراں تو فتح نہیں ہوندا اے دھی ہو کے کر گئی بلو نہیں کئی سوچ دے پے ہو سن کئی فکر پہ کر دے ہو سن جو نوکر سے طرح کے کھڑا دے شام فتح نہیں ہوندا بھئی شام دے لوگاں دا مزاج ہی آؤ بسم اللہ برادر بزرگ مالک زندگیاں دراز فرماوے بسم اللہ آمین مالک بھائی جان نو بھی سلامت رکھے زندگیاں دراز ہونے قبلہ شوکت رضا شوکت صاحب تشریف فرمائیں انہاں دے اور تہاڈے درمیان آمین زیاں دے رحائل نہ ہونا چاہندا بھائی جان بھی دعا چکر سے تو تسیں بھی دعا چکر سو آمین چار وین کرنا چاہنا جڑے شام گئے نا انہوں نے پتہ ہے بالکل ان قریب تو 70 عرض کردہ شام میرے مولا دے پتراں تو فتح نہ ہویا اے دھیو کے کر گئی جنہاں دی ہائے نہیں نکلی اللہ تون شام لے ونے زندان او ملیا جن دی چھت کوئی نہیں میرے آقا دا سلام ہے فرمیندن سلام ہوئے میرا انہاں پردے داراں تے جنہاں دے چہریاں دے رنگ بدل گئے ہیں موسم دے تغیر و تبدل دے وچ شام زندان دروازے تے پیو پتر بانے ہیں
بین کھڑ دیا زندان دا دروازہ نہیں زندان دیا سلاخاں پکڑ کے حکومت دی کوشش آئی زندان دے دروازے تو کوئی نہ گزرے انہ دی غربت نہ ویکھن بچے جو گزرے نہ نہ تے گھان ونے نہ ماما پوچھے نہ تو سا کیوں پریشان ہو تواری اکھاں کیوں پئی وسدی ہیں آکھے نہ اما سانو باغیاں دی غربت روئے سبحان اللہ سبحان اللہ جڑے غریب دی غربت تے روندے ہو انشاءاللہ کسے غم وچ نہ رووو سانو انہاں قیدیاں دی غربت روئے آ جڑے بازار چ گزرے ہیں تے لوگ آکھے نہ اے باغی ہیں سانو تو نان دی غربت روائے آخر ماں دی مامتا مجبور کر دی آئی یار دروازہ بند کر دیو یار پلیز یہ رستہ ہے زاکرین و علماء واسطے مہربانی کیتی کرو اس دروازے دی فضیلت تو نو پتہ ہی نہیں حد ہوندی ہے اس دروازے تے چوتھے بعد شاہ مومنین دا استقبال کر دی یہ ہنج کوئی معمولی عمل نہیں اجڑی اکھ از آپ ہی کوشش کرنے بہن جان رکن لگن جو مسائب جو میں شروع کی تھی کھڑم لیکن مولا دے مدا خان دے آمن نال فضل مسائب اچھ کمی نہیں ہوں دی چونکہ نہ میرے بعد ہی پڑھنے یہ دروازے اس وجہ تو بند رکھو میں چار وین کرنا چاہنا او کھاندہ شام دا محول لیکن ہو ہی نہیں سکتا آزادان آوے رومن تے اکھ نوسے اور تک انام بچیاں نو جڑے نن ٹور سکتے انہوں ہاں نال لاکے جڑے ٹور سکتے انہوں نے انگلیاں نپ کے زندان دے دروازے تے آ کھڑے نا تے پوچھ دیئے بیمار کولوں تو اڈا کیڑا وطن ہے بہن بول کے دیئے مدینہ شاباش شاباش تو اڈی ہے سونی نکل گئی لالت جوانی مانو اور تا پھر پوچھے نا اور بی بی تو مخاطب ہوئے نا کنے وطن مننے آلے آلے آکھے سوال اون دے کول پوچھو ہے میرے متعلقہ نہیں سبحان اللہ جڑے دے سونا روندے پہو لالت جی اور تا پوچھے نا کنے وطن مننے سید آکھے اون وے لے پوچھائے جڑا اے نہ کھڑی ہوئے آفرین آفرین مرحبا مرحبا اے نہ کھڑی ہوئے کچھ لمحے انتظار کیتا کچھ عرصہ کچھ وقت اور تائیں زندان دے در تے سفید ریش جڑے بزرگ بیٹھے ہو نوجوان ویراں آج آئیاں ڈٹھن آئے سر پیو پتر عورتاں کون آکے پوچھ دیئے بیمار جلدی دس میں تم بہن آونی سیدہ دا کوئی نہیں سامنا اور تحق بھئی در ویکیا دین شاید بیمار ہو سی سیدہ دا ساری آن نہیں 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 دینا دی بات جنہ سنیئے تے سمجھئے انہ دی ہائے نکل گئیے اور تاکھنا وطن ایک بھئی نو وطن لگی گئی ہو سی فرماوے نا اس ولی پردہ داری تھائیں ہائے میرا اللہ پوچھ دیئے بیمار بہن کنے گئی ہے سیدہ دے اتا مر گئی ہے پوچھ دیئے بیمار کوئی مرے لوگ ندا دین دین اعلانوں دین تیری بہن دنیا تو ٹوری ایسا نہیں سنے سیدہ دے گھر بنائے وارسوں تو پوچھائے جڑے جمعہ پڑھ کے ولدے پہن کوئی مسافر آئی جڑے ہتھا تے گلڑی چائی کھڑا آئی شاہباز جنہ دے ہاتھ باتن دے جوانی مانو اٹھی بہن سیدہ دے سامان نائی میں رسیاں والی بہن مرحبا توری توجہ ہو گئی تو چار بہن چکر دا بسم اللہ کرا زندگیوں نے یہ بی بی دے خطبے ہیں جنہ اور تاکھا یہ باغی ہیں تے پھر جنہ ویر نو آکھا اس قرآن پڑھ پھر دنیا نے پتہ لگا بغیر دھار دے جائیں پھر آپ قرآن پڑھ دے یہ باغی نہیں یہ تو کوئی نبی دا پتر ہے نبی دی دی ہے حالات ایسے بن گئے اور تا دیوارا نال متھے لا بہنا وارث پوچھے نا
تسا کیوں رونی ہو؟ گھر دی مالک عورت ہے، تسا جان دیو گھر دا ماحول پورا بے چین ہے، وارث پوچھے گا کیوں رونی ہو، آکھے نا سانو نمازیاں دی غربت روائے، تسا دے باغیاں سانو ہن پتہ لگا ہے او باغی نہیں او تا نمازی ہے، تسا رسول دا پتر ماریا، حالات ایسے بن چکے ہیں۔ میرے بعد برادر بزرگ موجود ہیں، بے شک پوچھ لینا، شانات مومنین یزید کوئی خواب نہیں آیا رسول زیارت کرائی ہوئے، نا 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 رسول زیارت ہی اسے لے کراونی ہے جدا چوے ٹھچو بارہ بچی ہیں، بڑا تھوڑا رکت آمیز ماحول ہے۔ شانات مومنین حالات ایسے بن چکے ہیں، جیسے لے بی بی آئی ہے نا دمشق، موسم دے لحاظ نال تجارت ہوندی ہیں، دمشق اس سے لے پر فضا مقام آئی، تو بی بی جیسے لے آئی ہے تو لوگ جڑے آئے تو پھر گئے، انہاں لوگوں میں اندسے باغی نہیں، جڑا مہر نبوت دا سمار آئی، او حسین مارے گی ہے تے بہنا کہہ دو کہ شام آئی، اور رومن والے مومن اس لے حالات بدل گئے ہیں، لوگ دین پتہ کریے شام اس لے مرکز بنوئے زندان چھو مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دیاں کہہ دیں، یزید دی حکومت یزید دا توتی بول دا پوری دنیا تے، سپین تو سن تک یزید دی حکومت بے شمار، اتنے بڑے یزید کل او دے اس کل دنیا گھبران دی ہے، لیکن ایدی حکومت نو کھا گیا ہیں میری سین دیاں بے وقت پیشیاں جنہ دی ہائے نکل گئی ہے، حیلان بندے نال نوکر دی گل ہی نہیں، انہیں امتحان نیمنا ہے 24 سال بعد تو ان کیڑا امتحان نیمنا ہے، رومن والے مومنوں میرے آلی حسین عزت والی بی بی دا دکھ پہ سن دے ہو، اس پوچھے ہے کیا حالات انہوں نے جتنا جلدی ہو سکتا انہوں نے قیدہ چھوڑ دے، میں 2 یا 4 وینڈ کرنے ساری رہائی نہیں پڑھنی، مٹیاں تو بے کر رومن والے لوگوں اس آکھے کیا حالات انہوں نے قیدہ چھوڑ دے، ان لوگ آسن لوگاں پچھنے ہیں نبی دیاں دیاں کیڑے جرم اچھ کہہ دیں، کیا کراؤنا کہ قید چھوڑ دے سجاد دی منت کر انو آنکھ وطن ٹوروان قیمت دے، جس طریقے منوا سجاد وطن ٹوروان جے توانی وستیاں کھانی قسم ہے، انہاں آنکھے سوکھا وطن کوئی نہیں مننا، خارچی بوں ہیں تے چوے ٹھچو ہن بچیاں ہی باران، تے پھر کیا کراں، مروان بن حکم ارامی آکھے اگر نہ منین تو پھر سجاد دے پردہ دار قتل کرا چھوڑے، ہائیو میرا اللہ، تے لوگاں زندان وکھائے آکھن کتھے نبی دیاں دھیاں کھائے، تخت بے کیا دائی نا حسین میں تا نہیں مرائے، عبیداللہ ابن زیاد مرائے، تو زندان خالی کرانے میں تو لوگ ایسے لوگن وکھائیں کتھے نبی دیاں دیاں قید، اس سپاہی بھیجے سپاہی ٹر دے ہوئے بیمار کلوائن کڑیاں ہلائیاں نے سبحان اللہ سبحان اللہ، جڑے ہاتھ مدی بیٹھے تھوڑی دیر کھولو بلاوی بسم اللہ کنا کوشش کریں ایک منزل ودا ہمیں
بیبی دا ذکر پہ سن دیو شام والی سائن دی غربت سنن والے لوگو سپاہی کڑیاں ہلائیں زنجیر دا آواز آئے جڑیاں ہن سوندیاں پئیاں اکھاں کھلیاں سیدا دے ظالما میرے تھکے ہوئے پردہ دار جگائے نہیں اوئے ہائے کر کے رون لوگو آدھے سجاد بادشاہ دا مخاطب ہو گیا دے تیرا قیدی نا نیدا سیدا دے سبحان اللہ جوانی مانے تھوڑی دیر ہاتھ کھول دے وے تھک پہ ہو سو مینوں پتہ ہے عزت والے مومنو سپاہی آ کے بیمار نو آ دیا زندان چوں دربار وچ پیشی تے وننا ہے سیدا دے تو ڈر میں آندا پیاں میرے امام دے ظالما میں پتر جگاونا ہے قدرے ڈٹھیں باکرا کھول کے پیو دے گل چ بھائی پا کے دے ڈھلی رات رو لے پیو دی تیرا ضربا یاد آئی یا بوبیاں دے مرگے یا بھائن دیا رسیا سیدا دیا پیشی تے بننا کیا بات ہے یار سبحان اللہ سبحان اللہ جائیے تے پردے محفوظ ہوں جی زندگی ہوئی بسم اللہ کرانی نن دلاں چ در دے آنکھے جے وین تے ایک یا دو وین چاہنا جڑے ہر مومن دی اکھ دا وضو ونجے ممبر بھائی جان دے حوالے کر دے س سجاد بادشاہ پتر نو جگا کے جڑے لوگ شام گئے ہو بابا ڈھلی رات پیشی فرمائے کوئی پہلی اساں بے وارے سائیں ساریاں ہر ویلے بچڑا پیشیاں ایک کمینہ تخت بیٹھا ہے سجاد سامنے آکھڑ ہے نوکراں نوں آدا ہے کرسی بھلاؤں نے حوصلہ افزائی دا شکریہ تواری اکھاں واس پئیں ادے سجاد آخری وین وطن ٹون ون سیدا دا کیڑا وطن مدینہ سیدا دا وطن نانے دے کربلا بابے دی تیرا کیڑا وطن ہے ہولے ہولے دے میرا وطن جتھاں رش ڈھیرو پھپیاں نال کہے ویلے اس بازار
تھگے نہیں بیمار نو آکھس سجاد ودن ٹرون سیاں دے تے فیصلہ میری ماں دا ہے میری ماں دا جو فیصلہ من پوچھ آ کھڑے اما یزید پیا دے تیری قید رہائن طلب کے اڈیے بی بی ادی بھلا ہوئی آخری مہین میں کو تیری کہہ دینا بیمار تخت دے سامنے جڑے مطالبے پیش کرنے ہیں بی بی آدھی بیٹی ہے سجاد حکم کر اما علم امامت نال میں ویکھ رہے ہیں تو ہن قید کوئی نہیں وے بی بی آدھی ہے سجاد وقت میرے مطالبے اما بول کیڑا مطالبہ بی بی آدھی ہے میرا پہلا مطالبہ ہے میرے ویر دی جیت لکھے اپنی شکست لکھے جنہیں دی ہائے نکل گئی ہے ہر بندے نال گل ہی نہیں بیا مطالبہ بی بی آدھی ہے سجاد انہوں آگ ترائے معمل دے وے بشیر بہاری ہوئے اما غیر مارم نہ جائی بی بی آدھی ہے سال نہیں بھولنے نا پڑھا بی بی دے رہائی تے ہر بندے دی اکھ نہ وسے بیمار ٹر دو ہے بی بی آدھی لوٹ کر بلا شہدا دے سر بی بی مطالبے منوین دی آئی بی بی آدھی سجاد میرا بیا مطالبے بولنا گی اور اجے دی مجرم ہوسی کڑیاں نہ پیسی غیرت مندوں میں نہ پکھی نال ڈٹھے میری ذاکری دی ابتدا آئی مظفر گڑھ بھائی جان بھی جان دین سید مرید سین شاہ انہاں ہوٹل شام دے ٹائم میں کھانا کھاون واسطے رکیاں میں ڈٹھے پولیس موجود آئی میں کہسا جی خیر تیا دن مجرم عورت ہے ولی ویندی میں کہ دیکھا عورت کڑیاں نہیں پہندی مولا دی قسم ہے غلط آکا چودہ دائی مجرم آ میں آیا اولے دی پولیس پوان دی آئی او سران دی بیٹھی آئی میں کہسا جی دا کیڑا جور میں آدھا ترائے قتل کی تس میں آکے آٹور چلیا دا کیوں میں آکے قتل کر کے کڑیاں نہیں پایا کیڑا جرما پھر آئی نو مارے آئے کر چوڑیا دیا ہی من اجازت دیا میں پھر آنو دفن کر لا سیال ماشاءاللہ جی خان تکیہ بخیہ مت آپ مقصود پر